سلام صادق مراد صاحب، تو جوڑے وشے، خیریت ئے؟ اللہ ترا وش بکن، دراہ بکن، سلامت بکن، وش باتے۔ ما نا بلکیں مغربی بلوچستان، مشرقی بلوچستان، گلف ءَ نشتگیں بلوچ، یورپ ءَ نشتگیں بلوچ، دراہ کہ استاں آ پرسی آں۔ مرچی نا زی ءَ چہ کہ ما پاد کیں واب ءَ چہ مارے بدیں حال رستا، ما درو پرسیگیں، ما نزانیں ما وتی غم ءِ اظہار ءَ چون بکناں، چے وڑا بکناں۔ مئے بدبختی بوتا کہ ابا قاضی ءِ وڑیں مردمے ہمے شہر ءَ بوتا، ہمے کیچ ءَ بوتا، بلے مئے دستبندیانی سبب ءَ چکانی لاپ ءُ دومی سیمی جنجالاں گوں ما اڑندہ بوتگیں۔ بلے تاریخ ہر چیزے فیصلہ کاں، چاہے من مسلم حمل بہ باں یا شاہجان بہ بی یا عارف بہ بی یا دگہ گشندہ بہ بی، آئی ءِ فیصلہ مرچی بلوچ قوم ہما جاگہ سریں، مرچی بلوچ یک جنگے ءَ دچاریں، مرچی بلوچ وتی فیصلہ ءَ کت کاں، مرچی بلوچ زالبولاں بگر تا مردیناں چہ درا آ درا کہ استیں زانتکار ءُ سوہوئیں مردماں، آ کہ استیں درائیں چیزاں سرپد باں۔ مرچی ہر کس وتی شر ءُ گندگ ءَ سرپد بی، ہر کس وتی نیک ءُ بد ءَ زان۔ وہد بے ریائیں، تاریخ ہر چیزے کہ بی آئی ءَ را معاف نہ کاں۔ اے نہ کہ ما بحیثیت گشندے شتگاں، ما بحیثیت یک بلوچے شتگاں، ما بلوچی چکے آں، منی تربیت یک بلوچے لوگا بوتا، حاجی حمل بوتا، منی مات پریاتن بوتا کہ آ ہم منا ہمے تربیت کتا کہ آ کہ تئی دوزواہیں آئی ءِ گوں ہمکوپگ ببو۔ بلے من پہ بژن اے گپ ءَ گوشاں، اے دیوان ءَ کسے بلکیں انچیں ہستیں کہ آ من ءَ بڈو باری، من ءَ غلط بگوشی، بلے من اے گپ ءَ پہ بژن گوشاں کہ مرچی کہ استیں ڈول ءُ سرنا ءِ روچ نیات کہ آ کسے مبارک قاضی صاحب کہ مئے پت، مئے واجہ، مئے ابا، مئے بابا بوتا، ما ہمے گروپ ءِ توکا ما گپ جنگ ءِ جرات نہ کتا، مارا جرات نہ بوتا ہمے گروپ ءِ توکا گپ جنگ ءِ کہ ما گپے بکناں، بلکہ آئی تبا ما کپی۔ بلے مرچی ہمائی ءِ کہ استیں میت ایر بوتا ءُ دیما ڈول ءُ سرنا بوتا۔ اے وڑیں قصہ پیسرا ہم بوتگاں، بازیں ما قصہ بیاراں بلکہ دراج باں، ما نہ کنانے۔ منا کسے گوں ضد ءُ زیاتی نیست، ضد ءُ کینگ نیست۔ ما کسا گوں ضد ءُ کینگ ءِ ہبرا نہ کناں، بلے بحیثیت یک بلوچے منا وش نہ بوتا اے ہبر کہ عارف صاحب بہ بی، منی استاد ایں، منی قابل احترام ایں، منی پیر بابا ایں، شاہجان اوں منی پیر بابا ایں، منی واجہ ایں، بلے اے روچ ڈول ءُ سرنا ءِ روچ نہ بوتگاں۔